مرحبا بكم في فيديو جديد. اليوم ان شاء الله غنخدموا لو ريزومي ديال لا بواط ا ميرفي. غنبداو بلا بروميير بارتي من لو شابيتر 1 لو شابيتر 6. دونك غنبداو ان شاء الله كيقولنا بلو شابيتر 1. Le temps de le chapitre c'est l'hiver, le lieu c'est Dar Chouafa et le bain mort. Le bain mort c'est le hammam, comme il a déjà cité l'auteur. Les personnages, j'ai cité les personnages, ولكن تقدروا ترجعوا لا فيديو لا بريسيدونت باش تشوفوا les personnages كاملين اللي كاينين في لا بواط ا ميرفي و لو رول ديالهم. بالنسبه لي زاكسيون citées في هذا لو شابيتر، premièrement عندنا لو ناراتور adulte, c'est de la narration au narrateur enfant. دونك عندنا هنايا ان جونغ اوتوبيوغرافي. دونك الكاتب ديال هذه القصه هو اللي كيعاود لينا على حياته مني كانت عنده 6 سنين. Deuxièmement, on a la solitude de l'enfant. يعني هنايا le narrateur enfant كيهضر على la solitude, c'est-à-dire على الوحدة، أنه كيحس بالوحدة. Troisièmement, on a la description de Dar Chouafa et de ses habitants, c'est-à-dire que l'enfant هنايا بدا ولا ce qu'on appelle le narrateur بدا كيوصف لينا الدار ديال شوافة، الطوابق، شكون ساكن في الطابق الأول الثاني etc. On a ensuite la scène du bain mort اللي وصفها الكاتب بأنها بحال لونفير، يعني هو ما عجبوش الحمام ملي مشى مع الأم ديالو، ما عجبوش ووصفو بالجحيم. Après, on a la dispute de Rahma avec Lalla Zoubida. Rahma a fait la lessive au jour consacré à Lalla Zoubida, c'est le lundi. Dans ce cas, وقع واحد الدباز ما بين لالا رحمة ولالا زبيدة باسكو لالا رحمة صبنات في النهار اللي هو نورمالمون كيخص تصبن فيه لالا زبيدة، ce qui a déclenché une dispute. Et finalement, on a l'évanouissement du garçon, c'est-à-dire que كيرجع à chaque fois la boîte à merveille ديالو باش كيشوف les objets etc. حيت هو كيعجبو العالم الغير الملموس كما سيتا في le roman ديالو. Donc au deuxième chapitre, on est toujours dans l'hiver. Les lieux, dans ce cas, on a le Msid, Dar Chouafa et Sidi Ali Bouralb. Pour les actions principales citées dans le chapitre, le mardi c'est un jour néfaste pour les élèves du MSID. علاش؟ حيت هو يعني يوم اللي هو خايب بالنسبه لكاع التلاميذ ديال المسجد، حيت هو اليوم اللي كيعرضوا فيه القرآن، سي لو ماردي يعني الثلاث. Ensuite on a la description du jour de récitation au MSID. يعني هنا dans ce cas le narrateur enfant كيوصف لينا كيفاش كان كيدوز داك النهار اللي كيعرضوا فيه القرآن. Après on a la visite de لالا عيشة، يعني جات عندهم لالا عيشة للدار وشافت داك سيدي محمد مريض اكسيتيرا وداتو معاها لعلي بوغالب، يعني سيدي علي بوغالب بيان سور مع sa maman وهي وسيدي محمد. Après on a le narrateur se fait griffer par un chat. فاش كان راجع شاف واحد القطة قرب ليها وهي تعضو. Et finalement, on a Rahma offre un cadeau à Sidi Mohamed qui va l'ajouter aux objets de sa boîte à merveille. يعني رحمة عطاتو واحد le cadeau اللي زادو مع les objets اللي عنده في ديك la boîte à merveille. Pour le troisième chapitre, donc c'est toujours l'hiver. Les lieux dans ce cas غتزاد la maison des Indrécides هو la maison اللي غيلقاو فيه زينب. Donc, بالنسبة les actions principales, les instants pénibles au MSID, يعني toujours le narrateur qui يوصف لينا داك اللحظات الخايبة في المسيد. Et ensuite on a Fatma Bziouia a acheté une lampe à pétrole، يعني شرات واحد القنديل. Donc le lendemain لالا زبيدة demande à معلم عبد السلام de lui acheter une، c'est-à-dire لالا زبيدة اللي هي الام ديال سيدي محمد طلبت من الاب ديالو انه يشري لها حتى هي une lampe de pétrole، واللي خلى انه هذا المعلم عبد السلام اللي هو الاب ديال لو ناراتور يشريها ليها. Ensuite on a la disparition de Zineb اللي غيلقاوها فين قلنا في la maison des Indrécides. Et ensuite, on a Rahma organise un repas pour les pauvres à l'occasion du retour des Zineb. يعني رحمة يعني الأم ديال زينب هي دارت واحد بحال قلنا واحد صدقة للناس المحتاجين والمساكين بالمناسبة ديال الرجوع ديال البنت ديالها.
Et ensuite, on a le rêve et l'imagination avec les objets de la boîte à merveilles. Toujours l'enfant, ou bien le narrateur enfant, qui regarde la boîte à merveilles ديالو وكيشوف لي زوبجي اللي عنده فيها اكسيتيرا. دونك هو ما كيبغيش يلعب مع لي زونفون اكسيتيرا، بالعكس هو كيعجبو شي حاجه اللي هي انفيزيبل، شي حاجه اللي غير ملموسه، اي حاجه غير ملموسه. دابا وصلنا لو شابيتر 4. لو طون دابا غيتبدل، دخلنا في الربيع. بالنسبه لي زاكسيون برينسيبال سيتي في هذا لو شابيتر، عندنا لا فيزيت دو سيدي محمد اي سا مير على لاله عائشه، يعني سيدي محمد او سا مامون اللي هي لاله زبيده زاروا لاله عائشه. شكون هي لاله عائشه؟ كوم قلنا ديجا دي، لاله عائشه هي واحد الجاره قديمه ديالهم. Une scène de commérage entre les deux femmes à propos des voisines. يعني لاله عيشه ولاله زبيده بداو كيهضروا على الجارات ديالهم. الشيء اللي خلى سيدي محمد ما عجبوش التصرف ديال الام ديالو، بحال ليلا طاحوا في النفاق. فهمتوا؟ دونك la nouvelle apportée par مولاي العربي attriste les deux femmes. دونك هنايا جا مولاي العربي اللي هو شكون؟ هو الراجل ديال لاله عيشه، جا وقال لهم واحد لا نوفيل، يعني قال لهم واحد الخبر لداك لي دو فام. شكون هما لي دو فام؟ هما لاله عيشه و لاله زبيده. قال لهم بانه الشريك ديالو في الخدمه كيخونو. pour le chapitre 5 c'est toujours le printemps. Dans ce cas les lieux هو المسيد et Ashura. Les actions principales عندنا l'annonce des préparatifs à la fête d'Ashura ومسيد، يعني dans ce cas الناس بداو كيوجدوا لا فيت دعاشوراء اي سورتو في المسيد. والفقيه ولا كيدير مزيان مع التلاميذ ديالو باش يجيبوا له النقود ويجيبوا له الهدايا اكسيتيرا. قلنا لا فايت دو مسيو العربي. شكون هو مسيو العربي؟ هو راجل لاله عيشه، وقالوا اون فايت يعني خسر في الخدمه ديالو، الشيء اللي غيخلي لاله عيشه تبيع لي بيجو ديالها. ensuite on a la mort d'un voisin. سي سيدي احمد بن الطاهر، هو لو كوافير. يعني في هذا لو شابيتر غيبان ان لونفون غيوقع له واحد لو كوشمار اكسيتيرا بسبب انه غيحضر الاول جنازه في حياته، وغيبقى يتساءل على لا مور، شنو هي لا مور، مني كتجي اكسيتيرا. ensuite on a la mère offre à son fils à son fils une chaînette qui sera vite perdue، يعني غتعطيه واحد لا شينيت اللي غيتلفها دغيا دغيا. Et finalement la dispute de Sidi Mohammed avec Zinb. Donc les actions principales les canaux fait le chapitre 5. Pour le chapitre 6 اللي هو آخر chapitre de la vidéo, dans ce cas le temps c'est toujours le printemps. Les actions principales, on a les préparatifs pour la fête d'Ashura toujours, et le nettoyage d'une site et la fierté du narrateur d'être nommé chef des frotteurs, c'est-à-dire que le narrateur ولا كيحس بالافتخار حيت هو اللي غيكون مشرف على الفرقه اللي غتنظف المسجد. ensuite on a l'achat des habits neufs à la قيصريه. دونك لاله زبيده غترافق الابن ديالها اللي هو الناراتور فيغ القيصريه باش يشريو الحوايج الجداد. et finalement l'histoire de سي عثمان et sa femme خديجه racontée par رحمه. دونك رحمه غتعاود لهم واحد ليستوار ديال سي عثمان و sa femme خديجه. وهنا كنكون وصلنا للنهايه ديال الفيديو ديالنا. ما كرهتش تخليو ليا ان كومونتير فيه شنو بغيتوني ندير لكم كونكور سوا في لا ماتيير سوا في دوطرو ماتيير. et n'hésitez pas de faire s'abonner et un like.